شل جوڙ سلامت رهن. اي جيجل تنهنجي جوڌن جا شل جوڙ سلامت رهن. هن مهراڻ ننگر جي مورن جا شل موڙ سلامت رهن. تون قيد ڪرين، تون قيد ڪرين يا ڦاسي ڏئين يا ڦٽڪا هڻين، اسان حق جا نعرا هڻنداسين، اسان جيئي سنڌ چونداسين، اسان جيئي لطيف چونداسين، اسان جيئي لطيف چونداسين. اڄ جي اسان جي هي امن واري ريلي جيڪو سنڌ ثقافت جي حوالي سان ڪپري موري ڳوٺ بچل آريسر کان نڪري ڪري اڄ چمبڙ شهر جي اندر آئي آهي. الحمدلله پوري سموري ريلي جي اندر امن، سڪون، محبت، پيار مليو آهي، ملندو رهندو. اسان سنڌين جو صرف مطلب هڪڙو آهي، اسان سنڌين جو صرف موقف هڪڙو آهي، اسان محبت ڏيندا آهيون، پيار ڏيندا آهيون، عشق ورهائيندا آهيون. اسان جي سنڌ ڌرتي آهي، اسان جي سنڌ ڌرتي جي لاء جيڪڏهن اسان سنڌين کي پنهنجي سنڌ ڌرتي جي سنڌي ثقافت، سنڌي اجرڪ جي لاء، سنڌي ثقافت، سنڌي ٽوپي جي لاء، سنڌي ثقافت، سنڌي ٻولي جي لاء، لطيف ڏني نگري جي لاء، شهباز قلندر جهڙي نگري جي لاء جيڪڏهن اسان کي پنهنجي جان جو نذرانو ڏيڻو پئي ته اسان پنهنجي سنڌ جي لاء، سنڌ جي ثقافت جي لاء پنهنجي جان جو نذرانو به ڏينداسين.